لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، وعلى آله وأصحابه وأهل بيته أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أجيب دعوة الداع إذا دعان، فليستجيبوا لي وليؤمنوا بي لعلهم يرشدون. قال النبي صلى الله عليه وسلم: الدعاء مخ العبادة. قال النبي صلى الله عليه وسلم: الدعاء هو العبادة. قال النبي صلى الله عليه وسلم: الدعاء سلاح المؤمن. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. محبت دے ذوق نال اچی آواز نال پڑھیے: الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله۔ مٹھی مٹھی زبان نال پڑھیے: الصلاة والسلام عليك يا سيدي يا نبي الله۔ ذوق نال پڑھیے: الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين، وعلى آلك وأصحابك يا حبيب الله۔ وکیا ول ول یوسف مصر دے وچ۔ واہ واہ، سبحان اللہ، سبحان اللہ۔ وکیا ول ول یوسف مصر دے وچ، تے اوندی شان اچ فرق نی آ سڳدا۔ جے عاشق ہووے پاک بلال وانگوں، ایمان اچ فرق نی آ سڳدا۔ جے قاری پیر حسین۔ واہ واہ، سبحان اللہ۔ جاڳدے؟ وکیا ول ول یوسف مصر دے وچ، تے اوندی شان اچ فرق نی آ سڳدا۔ جے عاشق ہووے پاک بلال وانگوں، ایمان اچ فرق نی آ سڳدا۔ جے قاری پیر حسین ہووے، تے قرآن اچ فرق نی آ سڳدا۔ جیندی شان رسول بیان کرے، اوندی شان اچ فرق سبحان اللہ۔ درد ڈھیر ہن چین ہک، اے درد ڈھیر ہن چین ہک، آسمان ست ہن نعلین ہک۔ نبی دے عاشق ہزاراں گزرن، جئیں کنبہ کوں ہے حسین ہک۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نبی دے عاشق ہزاراں نبی دے عاشق اوئے ہزاراں گزرن، جئیں کنبہ کوں ہے حسین۔ سبحان اللہ۔ توڑا لکھ حج کعبے دے توں کر آویں۔ واہ واہ۔ توڑا لکھ حج کعبے دے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ ہووے تاں سݨا چھوڑوں۔ ایویں 2، 4 منٹ دا ہے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ میݙے پاک نبی دی کچہری ہے، توجہ۔ حضور دا دربار لڳیا ہویا ہے۔ میݙا پاک نبی جلوہ گر ہے۔ اتھے دربار وچ صدیق وی ٻیٹھے، توجہ، صدیق اکبر وی ٻیٹھے، پاک عمر وی ٻیٹھے، سوہݨا عثمان وی ٻیٹھے، حسن حسین دا بابا علی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ حضور دی دربار سجی ہوئی ہے۔ میݙا نبی مٹھیاں مٹھیاں ڳالھیں ٻیٹھا کریندے۔ توجہ فرماوے برادرانِ اسلام، حضور گفتگو ٻیٹھے کریندے۔ تھوڑی دیر گزری ہے، میݙے نبی دی دربار وچ ہک صحابی آئے، جیندا ناں سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ۔ حضور دی دربار وچ لے آئے، آ کے میݙے محمد کوں سلام ولائے۔ تساں کہیں کوں ولاؤ نا سلام۔ ورنہ بندہ ہووے ذمہ دار، تے تہاکوں ݙیوے تاں جواب، تہاݙے ناز ودھ نہ ویسن۔ اساں غریب جو کہیں کوں سلام ولاؤں، کوئی پرلا دولت مند امیر ہووے یا پیر ہووے، سلام دا جواب ݙیوے چا، ناز ودھ نہ ویسن۔ میں تیݙے کولوں پچھداں، زہرا دے بابے کوں جݙاں ابو ہریرہ سلام ولایا ہوسی، میݙے محمد نے جواب ݙتا ہوسی، سلام ولاوݨ والا غلام کی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سلام ولائے سیدنا ابو ہریرہ سئیں، ایویں ݙٹھے نے، اکھاں وچوں ہنجو ہن، توجہ، توجہ، اکھاں وچوں ہنجو ہن۔ ابو ہریرہ روندا ہویا میݙے نبی دی دربار وچ حاضر ہوئے۔ پاک نبی نگاہ اٹھائی ہے، توجہ فرماویں برادرانِ اسلام، حضور نے نگاہ اٹھائی ہے، ݙٹھے نے غلام روندا کھڑے، ابو ہریرہ روندا کھڑے۔ حضور فرمایا، یا ابا ہریرہ، ما، سݨ، سݨ حدیث سݨ، یا ابا ہریرہ، ما یبکیک؟ زہرا دے بابے فرمائے، ابو ہریرہ ݙسا، تیکوں کئے روائے، توں کیوں روندا ودے؟ عرض کریندے، ماہیا، ایویں کوئی نہیں روندا، جݙاں دل کوں چوٹ لڳدی ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سوہݨا، ایویں کوئی نہیں روندا۔ توجہ، جݙاں دل کوں چوٹ لڳدی ہے، جݙاں دل زخمی تھیندے، جݙاں دل غم وچ آندے، اکھ چوں ہنج ڈھاندی ہے۔ میݙے نبی پچھ گھدے، ابا ہریرہ، توں کیوں ودا روندیں؟ آہدے، سوہݨا، میں تہاݙا غلام ہاں۔ میں تاں محمد دا کلمہ پڑھے، جیڑھی ڄاوݨ والی امی ہے، توجہ، توجہ، جیڑھی ڄاوݨ والی امی ہے، جیڑھی کھیر پلاوݨ والی امی ہے، جیڑھی پرورش کرݨ والی امی ہے، تیں محمد دی غلام کائنی، تیں حضور دا کلمہ نہیں پڑھیا۔ ماء جو تھئی دل ݙکھدے، تہاݙی غلامی دا صدقہ، اللہ میکوں جنت چا ݙتی تے ماء میݙی کیڑھے پاسے ویسی؟ حضور فرمایا، ابا ہریرہ۔ جی یا رسول اللہ۔ فرمایا، ٻہہ ونڄ، تیݙی ماء ڄاݨے، حسنین دا نانا محمد۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ چلو، اے ڈھلے والے نے، تساں ڄاݨو۔ 12 دے بابے فرمائے، میں روندا جو، اکھیں چوں ہنجو جو وہے۔ میݙا او نبی روئیاں کوں ڳل ہے۔ ایں واسطے عاشق نے لکھے، ساݙا او نبی ہے کہ روندے راہوݨ والا اڄڑے۔ سارے، سارے آلو چا، روندے راہوݨ والا اڄڑے۔ حضور فرمایا، ابا ہریرہ ٻہہ ونڄ۔ ابا ہریرہ ٻیٹھے، میݙے مٹھے مدنی کریم، رؤف الرحیم، کالے زلفاں والا نبی، ودھا دے مکھڑے والا نبی، ایویں ہتھ چا تے اللہ دی بارگاہ وچ دعا منگی ہے۔ نبی سوہݨے کیا عرض کیتی ہے نے، سݨ حدیث۔ حضور فرمائے، اللہم اہد ام ابو ہریرہ، اللہ ابو ہریرہ دی اماں کوں ہدایت ݙے۔ میݙے نبی دا لاوݨا ہا۔ ابو ہریرہ فرمائے، میں خوش ہو ڳیا، میں اجازت منگی ہے، گھر پہنچا، ونڄ کے کنڈی کھڑکائی ہے۔ اماں پچھے، کون ہے؟ او آکھے، تیݙا بیٹا ابو ہریرہ۔ او آکھے، کیویں آئے؟ او آکھے، اماں گھر جو ہویا، گھر ہمیشہ گھر والے آندے رہے۔ فرمایا، ابو ہریرہ تھوڑی دیر ٹھہر ونڄ، تھوڑی دیر دے بعد کنڈی کھولیساں۔ ابو ہریرہ فرمائے، جیلے امی کنڈی کھولی ہے، زبان دے اتے میݙی امی محمد دا کلمہ پئی پڑھدی ہے۔ اماں پئی الیندی، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ فرمایا، ابو ہریرہ عرض کیتی، امی، اے کلمہ کئیں پڑھائے؟ فرمایا، جیندے کول دعا منگوائی ای، او محمد زیارت کرائی ڳئے، اپݨا کلمہ ہی پڑھائی ڳئے، جنت دی ٹکٹ عطا فرمائی۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ دلی دعا ہے، اللہ تعالیٰ تہاݙی ساری حاضری اپݨی بارگاہ۔ آمین، آمین۔ اللہ اماں مرحومہ دی بخشش۔ ماواں ٹھنڈیاں چھاواں، ماواں ٹھنڈیاں چھاواں۔ جݙاں ماں ہووے نا، تتی ہوا نہیں۔ جݙاں ماں دا سایہ اٹھ ونڄے، ہوائیں تتیاں لڳدیاں، جھولے تتے لڳدے۔ کیونکہ جیڑھی ہتھ چاوݨ والی امی ہئی، جیڑھی آہدی ہئی، پترا جتھے پیر ہووی، ٻول چا، ٻول چا، کہ روزہ ہے۔ یا اماں تاں آہدی ہے نا، میݙا پتر جتھے پیر ہووی۔ اللہ تعالیٰ حاضری قبول۔ آمین۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔